کافی عرصے دے بعد اڄ لائیو آئے ٻیٹھے سے، ٹھیک ہے۔ دوست جیکے آ ونڄو، اللہ لیندے ہیں گپ شپ۔ ویڈیوز ساݙیاں کینجھاں ہوندین، اے لازم کمنٹ دے وچ ݙسیسو، تاکہ اساں مزید اچھیاں اچھیاں ویڈیوز بݨا سڳوں۔ ٹھیک ہے نا، یکے دوست آ ونڄو، ہک ہک کر تے۔ تھوڑا جیہا انتظار کریندے ہیں، اوندے بعد گپ شپ لیندے ہیں۔ جیڑھے دوست آ ویندن، انہیں دا اساں welcome کریندے ہیں، خوش آمدید۔ Welcome تھی ڳیا بھائی جان، welcome, خوش آمدید۔ کمنٹ کریسو، کمنٹ۔ جیڑھے دوست آئے ٻیٹھے وے، کمنٹ لازم کریسو، تاکہ میکوں پتہ لڳے کیڑھے کیڑھے دوست آئے ٻیٹھے۔ اے چینل کافی عرصے کنے میں، مطلب، ایں چینل تے اپلوڈنگ کائنی کیتا، ٹھیک ہے نا۔ ہک غلطی تھی ڳئی، جیندی وجہ کنے اے چینل ڈی مونیٹائز تھی ڳیا۔ پہلے چینل مونیٹائز ہئی او، ولا جیڑھے چینل ڈی مونیٹائز تھئے، ول تھوڑا جیہا میرا دل ترٹ ڳیا، جیندی وجہ کنے میں ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا، ٹھیک ہے نا۔ تے ہݨ انشاءاللہ ویڈیو اپلوڈنگ کیتی رہسوں، اللہ پاک خیر کرے۔ تساں ساکوں سپورٹ کرݨی ہے، ٹھیک ہے نا۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوشحال رکھے، آباد رکھے، نہال رکھے، تہاݙی فل خیر ہووے۔ جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، انہیں کوں اساں welcome آہدوں۔ اور جیڑھے، مطلب، میری لائیو دے بعد، جیڑھے لائیو اینڈ کر ویساں، اوندے بعد لائیو ݙیہدے ٻیٹھن یا ݙیکھسن، انہاں دل دے گہرائیں کنے ٻہوں شکریہ، welcome, سلامت رہو۔ اور ویڈیوز کینجھاں بݨاوݨیاں چاہیدیاں ہن، تساں اے وی ݙسا ݙیو۔ Welcome تھی ڳیا بھائی جان، welcome. Comment کریسو جیڑھے دوست میری لائیو ݙیہدے ٻیٹھن، ٹھیک ہے نا۔ اے سارا موبائل ݙیکھو، ݙوجھا تصویر کینجھی ہے۔ ڈھولا صاحب۔ او جیندے نال دل لا کے۔ کمنٹ کریسو بھائی جان، تہاݙی فل خیر ہووے۔ اساں تہاکوں دل دے گہرائیں کنے خوش آمدید آہدے ہیں۔ کمنٹ تہاݙے آندے کائنی پئے، ظاہر ہے وی کائنی۔ مطلب تساں کمنٹ کریندے ٻیٹھے ہو، لائک کر ݙیو یار۔ 10 بندے آئے ٻیٹھے وے لائیو تے، لیکن لائک ہک بندہ وی کائنی سی کیتا۔ مہربانی کریسو، لائک کر ݙیسو لائیو کوں، اور کمنٹ کریسو تاکہ میکوں پتہ لڳے کیڑھے کیڑھے دوست میری یوٹیوب لائیو تے آئے ٻیٹھن۔ اور میکوں اے ݙساؤ یار، کینجھاں ویڈیوز اپلوڈ کرݨیاں چاہیدین، ٹھیک ہے؟ یعنی کہ اے جیویں کلچرل ویڈیوز ہوندن، اونجھا اپلوڈ کروں، یا یعنی کہ چیلنجز ویڈیوز جیویں ہوندن نا، اونجھا ویڈیو اپلوڈ کروں، یا مطلب ولاگ وغیرہ اپلوڈ کروں، یا اے سنگر غلام رسول ہے، یا جیویں ٻئے ٻہوں سارے گلوکار ہن، سنگرز ہن، انہیں دی سنگنگ اپلوڈ کروں۔ میکوں ݙسیسو کینجھاں ویڈیوز اپلوڈ کروں۔ تساں ݙسیسو، تساں اپݨی رائے ݙیسو تے اوندے بعد میں انشاءاللہ تہاݙی رائے تے عمل کریساں اور اوہے جی ویڈیوز اپلوڈ کریساں۔ ٹھیک ہے نا، میکوں لازم ݙسیسو۔ کمنٹ تہاݙا ہک وی شو کائنی تھیندا پیا یار، مسئلہ کیا ہے پتہ نہیں۔ کمنٹ کریندے کائنی ٻیٹھے یا آندے کائنی پئے میݙو۔ Live chat summary. ہݨ ݙیکھو یار، ہݨ میسج آوسن یار۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، ݙیکھو میسج کوئی آندے۔ پتہ نہیں کیا مسئلہ یار، تہاݙا ہک میسج وی میݙے کہیں نہیں آندے پیا، کیونکہ آپشن شاید خراب تھیا ہے تقریباً۔ متاں ناراض تھی ونڄے، بھئی پڑھدا نہیں پیا ساݙے کمنٹ کوں یا اگنور کریندا پیا، اینجھی ڳالھ کائنی بھائی جان۔ اساں ایسے تابعدار، مغروری یا اینجھا کوئی ڳالھ ساݙے اچ کائنی۔ اساں ہک عام جیہے بندے ہیں۔ ہر انسان جتنے وی ہن، ٹھیک ہے نا، میݙے کنے افضل، ݙوجھیں کوں افضل سمجھݨ والے بندے ہیں۔ اساں ہک کم تر جیہے بندے ہیں، عام جیہے انسان ہیں، ناچیز جیہے بندے ہیں۔ ٹھیک ہے نا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے کمنٹ تہاݙے ہک وی شو نہیں تھیندا پیا یار، پتہ ہے کیا مسئلہ ہے۔ میکوں سمجھ نہیں آندی پئی بھائی جان۔ ہاں، کیڑھی کیڑھی؟ ہاں، ہادی باس۔ اچھا، ہݨ کمنٹ آ ڳیا پہلا۔ ہادی باس، ہیلو ٹو ہو گیا بھائی جان۔ ہیلو ٹو، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں ہادی باس؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ 13 بندے یار میرے یوٹیوب چینل پر آئے ہوئے ہیں لائیو پہ، تو کمنٹ کریں یار بھائی جان، کمنٹ کریں تاکہ میں آپ کے سوالوں کا جواب دے سکوں، ٹھیک ہے نا؟ شاہد جلبانی آفیشل، بسم اللہ بھائی جان، میرے پیارے بھائی جان شاہد خان، موسٹ welcome. دل دے گہرائیں کنے اساں تہاݙا خوش آمدید کریندے ہیں، welcome کریندے ہیں۔ فل خیر ہووے، شاہد بھئی کتھاں ہیوے ایں ویلے؟ تے توحید راجہ آہدے پئین شاید ہائے، ہائے ٹو ہو گیا۔ اور ہادی باس ٹو آہدے پئین السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، وعلیکم السلام۔ شاہد بھائی آہدے پئین ماشاءاللہ سئیں، کمال محبتاں شاہد بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ساݙے بھرا ہیوے، ساݙے ماݨ ہیوے، ساݙے فخر ہیوے۔ اچھا، ایں ویلے آفس ٻیٹھے وے، ماشاءاللہ، ماشاءاللہ شاہد بھائی، سلامت رہو، جیوو شالا۔ تے چکر لیندو تے تھیں گپ شپ لیندے ہیں، سندیلہ شریف کوئی چاہ وغیرہ، کوئی برفی شرفی، کوئی کھواں ݙسیسو ول شاہد بھائی، ساݙے بھرا ہیوے، ݙسو ول، ارادہ ہے تاں ول آ ونڄو۔ اساں ایسے تابعدار بھراواں دے۔ یار لائک کر ݙیسو، لائک، جیڑھے دوست میری لائیو تے آئے ٻیٹھن، لائک کر ݙیسو، چنڳے بھلے دوست آئے ٻیٹھے وے، ٹھیک ہے نا؟